اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کروڑوں لاکھوں ہزاروں درود نبی اکرم صلی اللہ علیہ وسلم پر اور آپ کی آل پر۔ سب سے پہلے اپنے تمام دیکھنے والے اور خصوصی طور پر بیرون ممالک بسنے والے تمام شوقین حضرات کو رمضان شریف۔ تو گجرات اور کھاریاں کے درمیان پہلا اتفاق کھاریاں گجرات پجن سپورٹس فیسٹیول جیٹ 2018 کے سلسلہ میں آج ٹورنامنٹ کی دوسری اڑان ہے، اور میں اس وقت استاد حاجی افتخار مڈیر آف کھاریاں ان کی چھت پر موجود ہوں۔ دوستو، اس سال گجرات اور کھاریاں کی تقریباً 29 چھتیں جو ہیں وہ حقیقی جیٹ کا جو نام دیا گیا ہے اس ٹورنامنٹ کو، اس ٹورنامنٹ میں حصہ لے رہی ہیں۔ تو آئیے دوستو، راجہ قاسم جی چھت پہ آئے ہیں، راجہ قاسم صاحب کی چھت سے آئے منصف جو ہے وہ کبوتروں کو مورے لگوا رہے ہیں۔ انشاءاللہ ساتھ ساتھ باتیں بھی ہوگی، پہلے آپ ان کبوتروں کو مورے لگتے دیکھیں۔ لو جی، لو مور، مور لگ رہی ہیں جی کبوتروں، لیکن وہ کبوتر تیسرا کبوتر مور لگی ہے جی۔ ادھر تین کبوتر مور لگ چکی ہے جی، باقی ادھر نے جی ان کبوتر مور لگن لگی ہے جی۔ ਕੀ ਨਾਮ ਤੁਹਾਡਾ ਭਾਅ ਜੀ? ਇਮਰਾਨ। ਇਮਰਾਨ ਕਿਹੜੀ ਛੱਤ ਤੋਂ ਆਏ ਹੋ ਜੀ? ਮੈਂ ਰਾਜੇ ਕਾਸਮ ਦੀ। ਰਾਜੇ ਕਾਸਮ ਦੀ ਛੱਤ ਤੋਂ ਆਏ ਨੇ ਜੀ ਮੁਨਸਬ ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਜੀ। ਜੀ ਮੋਰ ਲੱਗ ਗਈ ਜੀ ਕਬੂਤਰ ਨੂੰ ਜੀ, ਚੌਥੇ ਕਬੂਤਰ ਨੂੰ ਮੋਰ ਲੱਗੀ ਹੈ ਜੀ। کبوتر مور لگ چکی ہے جی، ستویں لگن لگی ہے جی۔ مور ہیں سامنے کھڑے، اٹھن لگ گئی جی۔ دسواں کبوتر ہے جی، گیارہ گیارہ جی، گیارہ سفید کا جرا کے میں اتنے رکھنا جی، مول کوٹ کے لانا پٹے جی، مور ہے جی، یار میں کبوتر لگ چکی ہے جی، نہیں جانا ਇਫਤਖਾਰ ਮੁੰਡਿਆਰ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਛੱਤ ਜੀ ਬਰਾਹ ਰਾਸ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਚ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਜੀ। ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਸਕਾਟ ਹੈ ਜੀ, 11 ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ।
ਗਿਆ ਜੀ, ਪੰਜ ਹੋ ਗਏ। ਉੱਤਰ ਨਿਕਲ ਚੁੱਕੇ ਨੇ ਜਾਲ ਤੋਂ ਜੀ, ਡਾਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ ਜੀ ਇਹਨਾਂ ਦੀ। ਚੰਡੀ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਜੀ 5 ਮਿੰਟ ਜੀ। ਉੱਤੇ ਵਾ ਦੇ ਦੂਰ ਹੋ ਗਿਆ, ਦੂਰ ਹੋ ਗਿਆ। ਚੰਗੀ ਭੱਲੀ ਵਾ ਹੈ ਉੱਤੇ, ਤੇ ਉੱਤੇ ਵਾ ਚੰਗੀ ਭੱਲੀ ਹੈ। ਹਾਂ
ਲੱਗਾ ਜਾਲੀ ਨਾ ਟਾਡਾ ਨਾ ਅੱਜ ਸਭ ਹੋਰਾਂ ਦੀ ਛੱਤ ਥੱਲੇ ਜੀ ਡੇਰੇ ਦੇ ਮੰਜ਼ਰ ਨੇ ਜੀ, ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਡੇਰਾ ਜੀ। ਹਾਂ ਜੀ, ਇਫਤਖਾਰ ਮੰਡੇਰ ਸਾਹਿਬ ਖਾਰੀਆਂ ਜੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਡੇਰੇ ਦੇ ਮੰਜ਼ਰ ਨੇ ਜੀ ਸਾਹਮਣੇ। ਥੱਲੇ ਸਾਡੀ ਹੋਬੀ ਵੈਨ ਖਲੋਤੀ ਹੈ ਜੀ। ਸੂਰਜ ਵੀ ਆਪਣੀ ਅੱਖ ਕੱਢ ਲਈ ਹੈ, ਖੋਲ ਲਈ ਹੈ ਜੀ। ਸਤਿ ਸ਼੍ਰੀ ਅਕਾਲ।